Étudiants, on va commencer avec cet exercice de la série, c'est pas quelle série P12. On va entamer l'exercice 4. Donc, de petites sphères de charge égale Q et de masse égale M. يعني عندهم هادو بزوجهم QQ وعندهم les masses. عندهم نفس la masse sont suspendus par deux fils يعني معلقين بواحد الخيوطة de longueur L faisant un angle θ avec la verticale. هو l'angle θ la verticale العمودي. Trouver l'expression de la charge Q en fonction de mgθ et elle sachant qu'elle reste en équilibre comme il est illustré sur la figure 1.6. Donc, il y a la figure. Donc, on va entamer ça. Réponse. Donc, on a les deux charges. On a le fil d'INA. Les deux fils. Il y a la charge Lula. Il y a la charge Jauge. Donc, deux fils. Deux petites sphères. Ils sont de même charge Q plus Q plus Q. Donc, mais qu'on les charges identiques, ils vont se repousser. On dit دافع. هنا غادي تكون F. نسميوها F1 ولا F. وغادي نسميوها F2. C'est bon, ils vont se repousser. حنا غادي نشوفوا هاد لا فورس. غادي نشوفوا لا فورس و غادي on va faire une étude sur les forces. الجسم ديالنا غادي نيتيديو هادي Q1 اللي هي Q. دونك ها هي لا شارج ديالنا. ها هي F1. عندنا لو بوا P. وهنا عندنا لا طونسيون دو فيل T. سي بون. وعندنا هنا ما ننساوش هنا عندنا ان اونغل تيتا. عندنا ان اونغل تيتا. سي بون. دونك الى هنا عندنا لونغل تيتا غادي يكون هنا تيتا. هاد لونغل هنا تيتا. وهنا غادي تكون عندنا تيتا. سي بون. هنا تي تيتا اف ان اي بي. سي بون. نجيو نعاودوها هنا. عندنا هنا نعاودوه هنا عندنا لو بوين ديالنا اللي راحنا لا سفير ديالنا. هنا عندنا اف ان. هنا عندنا تي. وهنا عندنا لو بوا بي ديالنا بي. سي بون. نعرفو بلي اف ان هي ك اللي هي 1 sur 4 pi epsilon 0 fois Q fois Q. لأن عندنا لي شارج سون إيدونتيك سور R au carré. R au carré هو هذا هو لو rayon. C'est bon. Donc est égal à K fois Q au carré sur R au carré. Avec K, il y a 1 sur 4 pi epsilon 0. C'est bon. D'abord, on va le bilan des forces. Bilan des forces. Donc, هنا لاحظت بلي لي زيتيديون عندهم مشكل في الإسقاط في لي بروجيكسيون. سهلة ماشي مشكل. غادي نديرو الإسقاط على أو إكس. بعدا نديرو بعدا البيلون دي فورس. عندنا لا اف لا فورس إلكتريك وعندنا لو بوا بي تاع لو بوا ديال لا سفير وعندنا لا طونسيون دو فيل تي هي لا طونسيون دو فيل. ما نظنش بلي عندكم مشكل في لو بيلون. المشكل هو في الإسقاط. دونك عندنا قبل ما نديرو الإسقاط غادي نجمعو. عندنا اف ان ا ليكيليبر. هذيك لا شارج الي ا ليكيليبر. دونك عندنا اف ان F1 plus P plus T est égal à 0. لأنها en pause, en équilibre, égale 0. C'est bon. غادي نديرو دابا الإسقاط suivant أو إكس. عندنا هنا قلنا F 1 ولا F اللي بغينا.
هنا عندنا بي وهنا عندنا تي، سي بون. وهنا عندنا واحد لو تيتا، سي بون. نديرو الاسقاط على، نجيو نديرو هنا عاوتاني واحد كيما دارلكم بروف، دار هنا اي، وهنا دار جي، يعني اكس. هنا كون نجيو نديرو هنا اكس وهنا ايغريك، سي بون. اكس و ايغريك يعني اي و جي. نديرو الاسقاط على اكس. بالنسبة ل اف ان غادي تعطينا، بالنسبة ل اكس تعطينا اف ان، اف ان ولا اف اللي بغيتو، اف ان ايكال اف ان فوا اي. بالنسبة ل بي بليس زيرو، لأن الإسقاط نتاع بي على إكس زيرو، بليس الإسقاط نتاع تي. بالنسبة لإكس هو تي راها تشوف منا على اليسار، و إكس راها على اليمين، وهنايا سي ان موان تي، يعني نديرو موان تي. هنايا لو سينوس تيتا، لو سينوس تيتا فوا إي est égal à 0. Donc تعطينا F1. هنا son vecteur, pardon, on a son vecteur. F1 fois I. Donc F1 fois I, F1 fois I, moins T sinus θ fois I est égal à 0. Donc F1, نقدروا نديرو vecteur ماشي مشكل. F1 moins T sinus θ fois I est égal à 0. Donc F1 moins T sinus θ est égal à 0. هما أغلب الشيء كيديروا الأساتذة كيجي ديريكتومون بلا ما يدير ديك الإي، كيجي هكذا. هاهي التي، هاهي التي منا، وهي اف منا، وهي بي منا. كيجي هنا يدير عندنا واحد تيتا، هنا عندنا جي، وهنا عندنا اي. بالنسبة لاف و اي ماشي مشكل، كيدير اف. بالنسبة لبي سي زيرو، لأن عمودية الي بيربونديكولار افيك اي بليس زيرو. وبالنسبة لتي، هنايا تي بالنسبة لاي سي ان سينوس تيتا، ولكن الاتجاه معاكس، يعني موان تي، موان تي سينوس تيتا est égal à 0. يعني اف موان تي سينوس تيتا est égal à 0. يعني اف est égal à تي سينوس تيتا. هادي منين جاية؟ هادي منين جاية؟ هاديك تاع الإسقاط باش تعرفوها منين جاية. هنا عندنا جي وهنا عندنا اي، اللي بغا زعما يتعلمها باش يعرفها منين جات. هنا عندنا هنا نديرو باردون، هنا نديرو اف، اف. هنا ركزوا معايا مزيان. هنا عندنا تي، وهنا عندنا بي، لو بوا بي. غادي نبدل شويه لي كولور، غادي ندير اي بزرق و جي اون بلو. هنا عندنا تيتا، سي بون. منين جات هذيك تاع الاسقاطات؟ كي غادي علاش منين جات الاسقاط؟ علاش بي على اي يساوي صفر؟ الاسقاط نشوفوا الاسقاط نتاع بي بروجيكسيون. هذه غير باش تفهموا منين جات لا بروجيكسيون دو بي على او اكس، يعني على اي. شنو هو الاسقاط؟ الاسقاط هو سيت ان برودوي سكالير، هو ما مش عارف كتقولوا له جدائي ولا ما عقلتش بالعربيه. دونك بي الاسقاط على اكس هي بي باردون، هي بي. غادي نديرو بي ونديرو لو فيكتور ديال هذا، مثلا نسميوه باغ اكزومبل، نسميوه هو في الحقيقه هنا موان، نسميو واحد الفيكتور باغ اكزومبل هنا نسميوه يو، باغ اكزومبل بي فوا يو، سي بون. يو سكالير اي، يو سكالير اي فوا اي، لأن على اي هنايا لا بروجيكسيون على اكس اي. وهذا من نديرو الاسقاط نتاع بي على اي كنديرو
داك لو فيكتور يونيتير نتاع بي لأن بي هو بي فوا يو. هاد الإسقاط يو على إي كيعطينا يو سكالير إي ونضربو في لو فيكتور إي. سي بون، يعني غادي تعطينا بي يو سكالير إي هي لو موديول دو يو فوا لو موديول دو إي. لو كوسينوس اللي بيناتهم، كوسينوس بين إي و إي هو بي سور دو فوا إي. وحنا نعرفو بلي كوسينوس بي سور دو سي زيرو، سي زيرو. دونك الإسقاط نتاع بي سور أو إكس، إسقاط بروجيكسيون دو بي سور أو إكس غادي يعطينا إيكال بي إكس، بي إكس اللي هو زيرو. غادي نشوفو نتاع اف ولا نتاع تي، تي نتاع بروجيكسيون دو تي بارابور ا او اكس. كي غادي تكون هنا عندنا اي وهنا عندنا، هنا ركزوا معايا مزيان، هنا عندنا تي، هنا عندنا واحد تيتا، وهنا عندنا بي سور دو. دونك الاسقاط نتاع تي هو غادي تعطينا تي، نسميو هادي في بوتي في، نسميو باغ اكزومبل عندنا تي هي تي فوا في. سي بون، دونك تي الاسقاط قلنا نتاع تي هو تي فوا في. في سكالير شنو؟ سكالير اي، في سكالير اي فوا اي. علاش؟ لان الاسقاط على اي. سي بون، غادي تعطينا تي في لو موديل دو في. هنا لو موديل تاع اي تيغال ا 1 والموديل تاع اي تيغال ا 1، يعني ستون دي فيكتور يونيتير. في موديل تاع اي فوا اي كوسينيس، باردون كوسينيس. شنو لونغل اللي بين في و اي؟ لونغل اللي بين في و اي هو تيتا بلس بي سور دو. دونك كوسينيس تيتا بلس بي سور دو فوا شنو؟ فوا اي. ها هي اي، لأن هادي كاملة هي هادي. سي بون، دونك تي فوا في سكالير اي، سكالير اي هو اي هي تي. الموديل تاع في سي 1، الموديل تاع اي سي 1. كوسينوس تيتا بلس بي سور دو هي موان سينوس تيتا فوا موان سينوس تيتا اي. دونك تعطينا موان تي سينوس تيتا. دونك هنا عندك واحد لي فيكتور تي، وهنا عندك اي، هنا فوا اي، وهنا عندك جي. دونك حنا ديما يعني بالتجربة كنجيو من نديرو الاسقاط تي على جي، تي على جي غادي تعطينا سيفون جي، غادي تعطينا يعني سيفون إيكغيك غادي تعطينا تي كوس تيتا، لأن هنا كوس. علاش؟ لأن البرودوي سكالير من نديرو الإسقاط على هذا يعطينا لو فيكتور يونيتير تاع يو سكالير جي هو يو سكالير جي موديل ديال يو فوا جي في بليتو، لأن تي قلنا تي هي تي فوا في. هنا في، دونك في سكالير جي فوا جي، يعني تعطينا الكوسينيس الموديل تاع في، الموديل تاع في فوا الموديل تاع جي كوسينيس لونغ اللي بيناتهم تيتا فوا جي. دونك هذا سي 1 هذا سي 1 تعطينا كوس تيتا جي. دونك سويفون جي تعطينا تي كوس تيتا، وسويفون اي هنا نسيبوزيو هنا عندنا موان اي، ماشي نسيبوزيو ولكن عندنا موان اي بحال اللي عندنا موان اي. دونك تعطينا موان تي سينيس تيتا اولا تي كوسينيس لونغ اللي بيناتهم هو تيتا بلس بي سور دو اللي هي موان تي سينيس تيتا. جيسبر تكونوا فهمتوا هاد لي بروجيكسيون، يعني هذا هو لو برانسيپ ديالها. مثلا سيبوزون عندنا مثلا واحد لو فيكتور هنا، مثلا فيكتور مثلا واحد نسميوها رياكسيون ار باغ اكزومبل. هنا عندنا اي وهنا عندنا جي. هاد ار هنا عندنا تيتا،
La projection de R sur I هي R sur I هي R cos θ. Ou la projection de R sur J هي R sinus θ. لأن c'est un cosinus pi sur 2 moins θ. يعني هي R cosinus pi sur 2 هذا الانجل هذا pi sur 2 moins θ اللي هو R sinus θ. إلا كانت مثلا R منا وعندكم هنا جي وهنا عندكم إي وهنا عندنا واحد لو θ. هنا غادي تكون لا بروجيكسيون R sur J تكون R cos θ. ولا بروجيكسيون دو R sur I تكون moins R sinus θ. دونك سي كوم ان جو بحال ان جو ماشي شي حاجه كبيره. دونك ريفونون ا نو موتون قلنا هي موان تي سينيس تيتا ها هي. دونك موان تي اف قلنا ها هي موان تي سينيس تيتا والاف هي الاف. دونك لا بروجيكسيون سور اي خرجت لنا اف ان موان تي سينيس تيتا. دونك خرجت لنا اف ان ايكال بروجيكسيون سور اي بروجيكسيون سور اي ولا sur ou bien sur OX عطاتنا F1 moins T F1 moins T sinus θ égale 0 moins T sinus θ est égal à 0 donc F1 est égal à T sinus θ. دابا غادي نشوفوا la projection suivant OY. هنا عندنا Y ولا J. هنا عندنا la tension du fil. هنا عندنا θ تي بليتو و لونجل تيتا. وهنا عندنا واش كانت عندنا هنا اف ان وهنا عندنا لو بوا. دونك لو بوا سويفون جي غادي تعطينا موان بي جي و سويفون اف ان سويفون جي تعطينا بلس زيرو و تي سويفون جي بلس تي كوس تيتا est égal à زيرو. سي بون. لأن علاش؟ لأن تي هي تي سيبوزون هنا عندنا واحد لي فيكتور اي نعاودها باش تستافدو تي est égal à تي فوا اي. دونك لا بروجيكسيون دو تي سور جي غادي تعطينا تي يو سكالير جي فوا جي. ولا نديرو الا بغيناها غير هكذاك بلا فيكتور نديرو غير تي يو سكالير جي تعطينا تي يو موديل دو يو والموديل دو جي كوس لونغ اللي بيناتهم اللي هو تيتا وعندنا هنا جي. بغينا نديروها سينو لينا غادي في التالي تمشي تولي لنا تي كوس تيتا سويفون جي. سي بون. دونك غادي تعطينا وفي التالي هنا بحال هنا الجي بحال اللي هنا الجي. سي بون. غير باش نختصرو كيديروها ديريكتومون كيديرو موان بي بلس تي كوس تيتا est égal à 0 donc P est égal à T cosinus تيتا. سي بون. دونك هادي عندنا لا غولاسيون 2 وهادي la relation 1. Donc F1 est égal à T sinus θ ou P est égal à mg est égal à T cos θ. Donc T est égal à F1 sur sinus θ qui est égal à P sur cosinus θ. خرجناهم من 1 و 2. Donc F1 sur sinus θ est égal à P sur cosinus θ est égal à mg sur cosinus θ. Donc F1 est égal à mg fois sinus θ sur cosinus θ qui est égal à mg fois tangente θ. هما واش قالوا لنا qui en fonction de qui en fonction de qui est égal à f de mg L la longueur du fil et θ. c'est bon. حنا نعرفوا بلي F1 هي قلنا هي K fois Q au carré sur R au carré.
هاد الار هنا عندنا هاد الار هو هذا، هما لي دو بول ديالنا. هنا عندنا ار، وهنا جينا في النص. هنا عندنا يعني ار سور دو، وهنا عندنا تيتا. سي بون. هاي نجيو نديرو هنايا ار سور دو، وهنا عندنا تيتا نفس الشي. هنا عاوتاني ار سور دو، وهنا عندنا تيتا. هنا عندنا لا لونغور دي فيل. دونك sinus θ est égal à côté opposé R sur 2 sur L. R sur 2 sur L. Donc sinus θ est égal à R sur 2L implique R est égal à 2L sinus θ. C'est bon. Donc نجيو نرمبلاسيو F1. مانيش عارف كي F1 كي F. البروف يمكن ديالكم دارلكم F، ماشي مشكل. تلقى هكا فوا Q carré sur R au carré qui est égal à K fois Q au carré sur 2L sinus θ au carré. Donc نجيو نديرو هنا عندنا F1 est égal à K est égal à K fois Q au carré sur 2L sinus θ au carré qui est égal à mg tangente θ. C'est bon. Donc F1 ولا F1 صافي ما عندنا ما نديرو بها دابا. عندنا الغرض غير بكي Q au carré est égal à mg tangente θ sur K fois 2L sinus θ au carré. Donc Q est égal à plus ou moins racine de 4L carré sinus carré θ fois mg tangente θ sur K. البروف مانيش عارف واش دارها هكذا ولا دونك نقدرو نكتبوها كي هي الريزلتا اللي دارلكم البروف، ولكن نقدرو نكتبوها ماشي مشكل. نقدرو نديرو 2L sinus θ racine de mg tangente θ sur K. C'est bon. Donc plus ou moins. Donc je vous remercie d'avoir suivi cette vidéo. Donc si vous appréciez cette vidéo, n'oubliez pas de la partager avec vos amis. ما تنساوش ديروا داك لي لايك وديروا داك الجرس باش يوصلوكم لي فيديو اللي غادي نزيد. Donc bon courage et à la prochaine.